Allah, Allah, Allahu la ilaha illahu. وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا وَكَذَلِكَ أَوْدَاسِ جَعَلْنَاكُمْ جُوكْرِي وَإِمَنْغَا تَاسُ أُمَّةً وَسَطًا يَوْ أُمَّةُ غَرَا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ تدید پارا چشی تاسو حق بیان ان کی خلقتا ویکون الرسول علیکم شہیدا اوی برسول تاسو تا حق بیان ان کے ویکون الرسول علیکم شہیدا برا وکذالکا مانا دا تسلیدا کلچ کمکل خلق اعتراضو نکی نو دا وقت کے اللہ مومنان لا تسلی ورکی خفا کے گا منا دائی اعتراضنا لگیا وی دا خلق دا چاہت دا خبر و پروا مساتی اللہ مومنان تا تسلی ورکی اور نبی علیہ السلام تا وَكَذَلِكَ یا خدا عام وی دا قابد تشبید پارا دے ذالکہ کے اشارہ دا مخ کی ہدایت او استقامت یہدی من یشاء الی صراط مستقیم یعنی اس دے چیز ذکر شو قرطبی و ایسنگا وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ اللہ وی وردغشتی عام شکنا عام تجبید با وَكَذَلِكَ اللہ وی دعشان جو کری ایماتا سو دعشان میں جو کری ہوئی سنگا چکابا وسط دزمکی نداسما تاسو امت وسط گرزولی ای تجبید پدے کرا امتا وسطا یا کار دا پارد بیان کمال او وسط امت پا کامل درجہ کے اللہ دا گرزولے دے تجبیت ابی حاجت نرازی یادی من یشا سر متعلق شو یادی من یشا دی امت تا اشارہ شو کنا دی امت تا اللہ ہدایتو کو دا صراط مستقیم نپا دی سر اللہ دا امت وز جو کر دے امتا وسطا امت اللہ وز جو کر دے الگ وز نصف مراد دے دواو فتحی سارا زبر چوتا ہوئی وسطا ویلکی دی عادل تا انصاف والا حق پرس داشان اللہ تاسو گرزولی انصاف والا ابن جریر وی وسطا وسط بماند غرا اور سورت آل عمران 110 کے راضی کنا انتم خیر امت اخرجت للناس تاسو غور امتی امت وسط دغا معنی شو کنا چاویلی دی وسط معنی متوسط درمیانہ چی روانی پسک کے درمیانہ روانی فمیان دے پراتو دے تپرید رد پہ یہودو یہود آغای افراد کئی رد پناسوارو آغای تفرید کئی او دا امت چرے درمیانہ روان دے پاکیدہ کے پامالو کے واسمانہ متوسط روان دے درمیانہ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ وَسَطًا اللہ وی دغشان جو کڑی ایماتا سو امت غرا وسیع درمیانہ روان افراد و تفرید نہ کوئی یا ما جو کری ہوئی تاسو امت وسطا انصاف والا عادلان انصاف والا عادلان لتکونو شہداء علی الناس پارر دی چشی تاسو فائدہ و ذکر کئی دا سن پارا دی فائدہ بیان نہیں وسو او اول مخاطب دی صحابہ اکرام دی کنا
دیو جنا علماء کرام و استدلال کړه د صحابه کرام ټول عادلان دي امت وس او عادل هغه چاته وي چې هغه ګناه کبیره نه کوي ککړې نه توبه تیستی صحیح گناہ صغیرہ باندې کلکیږي نه د شهادت منظوری کړه صحابه کرام ټول عادلان اے ټول امت مجموعی طور سره عادل له په اعتبار د افراد نه په اعتبار مجموعی طور سره اعتبار د افراد نه لتا کونو شهدا د پارر دې چې شیطان سو حق بیانونکي علنا سے بخلق باندے یا دا شہادت بیا دنیا کی امدے اور آخرت کی امدے دنیا کے آخرت کے دوڑا دنیا کے بیا داغے دو طریقی دی حدیث سر ثابت تھی اول شہادت د صحابوں پبارد مردگانوں کے حدیث کے راضی نبی علیہ السلام صحابوں سرناستو یو جنازہ تیرے دا نو نبی علیہ السلام تپوسو کو ادا سوک دی صحابہ کرام ہوئی جی دا خودیر خساڑے ہو دیر نیک ساڑے ہو او عبادتوں نے کول نبی علیہ السلام ہوئی وجبت بیا سو وقفت سے آگا ٹیم رستو بلا جنازت دا نبی علیہ السلام ہوئی دا سوک تے ادا جی دیر شری ساڑے ہو خلق تے تانگو دائے کو دا نبی علیہ السلام میں وجبت صحابہ کرام تے تپوسو کو ویجی تاسو دوار زل وجبت ہوئی منگوی خسڑے دے اموی وجبت منگوی ناکار دے اموی وجبت نبی علیہ السلام و تو فرمائل انتم شہداء اللہ علی الناس انتم شہداء اللہ علی الناس تاسو دڑنبی مبارک ہوئے خسڑے دے مائی وجبت جنت پہ واجب شد تاسو د بل مبارک ہوئے ناکار سڑے دے مائی وجبت جہنم پہ واجب شد نو انتم شہداء اللہ علی الناس او دویم شہادت دعوت و تبلیغ حق رسول تم شہادت ہوئی اور صورت آل عمران کی چیزیں کر دی کنتم خیر امت اخرجت للناس تعمرون بالمعروف وتنہون عن المنکر یا شہادت آخرت کے لئے حدیث ابی سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ دے نوح علیہ السلام امت اغیبا اللہ توئی جون تا وچا مسئلہ نو بیان کرے اللہ بنو علیہ السلام راوڑی چراشتا مسئلہ نہ تا بیان کرے اب وہی اللہ ماں کو بیان کرے دا اللہ وہ توئی سوک دلیل در سرشتے گوا نوح علیہ السلام بوئی آوئی وی سوک دی امت محمدیہ ندا امت برا استیش دے امت نہ بتا پوسو چیز آیا نوح علیہ السلام پل امت تا مسئلہ کڑیوا ندائی بوئی آو اللہ کڑیوا لاو تو ایتاسو تا سپتاوا وی جی زمان پا کتاب کی قرآن کے دعویٰ نوح علیہ السلام دم رکالا خلق تا دا اللہ توحید بیان کڑے خود خلق دا وہ خبر نو منلی لتكون شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا او ای رسول پتا سبحان نسا حق بیان ان کے یا گواہی کو ان کے رٹوے ترجمے لتكونوا د پارر دی شهیدا سو شهداء گواہان على الناس فخلق باندے ويكون الرسول او ای رسول پتا سبحان دی شهیدا گواہی کو ان کے رسول پتاسو با گواہی گئی یا لتکونو دا پارر دے چی شہی تاسو حق بیان ان کی خلقو تا او ایبا رسول تاسو تا حق بیان ان کے پتاسو با وجد قائم شکن نبی علیہ السلام نے بزدہ کوئی او پتاسو تخی وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه اس دی زینا علت تفصیلی
کمکلوی دا صحابه و نبی علیہ السلام چاوارول دا قبلی آغانا چی دا یو مخ کون کی اغیتا اول جواب اختیار د ملکیت د ټولو طرفونو د الله دی لله المشرق والمغرب اوس دلتا وما جعلنا القبلة ندم مقرر کړي منګه قبلة التي قبلة كنت عليها انت عليها چیت اوس درو سباغه الا مگر لنعلم د پارر دی چخکار کومنګا ما يتبع الرسول چې څوک روان دی چا پسې رسول پسې د وجه د رسالتنا چې څوک روان دی رسول پسې د وجه د رسالتنا ممن د هغه چانه جدا کو ين کله بولا کې وي چې اوړي په خپل پوند باندې دا خدای د بار موږ ګورو هله فائدہ ذکر کوي ګان ګورو چې څوک نبی پسې روان دی د وجه د رسالت داونا وما جعلنا القبلة او ندا مقرر کړي منګا یا ندا ګرځولې منګا قبلة التي قبلة كنت عليها مانا انت عليها چیتا مخون کے اغیتا چیتا اغیتا سرے مخت کڑے الا مگر لینا لما چی خارکو منگا یا لینا لما چی جدا کو منگا حکمت سے الا لینا لما مگر د پارر دی چی خارکو منگا مگر د پارر دی چی جدا کو منگا ما یتبع الرسول چی سوک روان دے رسول پسے د وجہ د رسالتنا ممن دا بچانے جدا کو ینقلب علی عاقبیه چاہ اوڑی بخبلو پندو باندے وَإِن كَانَتْ لَكَبِيرَةً او یقیناً دا گرزی دل قبلی تا یقیناً دا پیدا تابداری دا پیغمبر لَكَبِيرَةً دا دیر گران دی اللہ ندی گران عَلَى الَّذِينَ فَآكَسانو حَدَ اللَّهِ چی اللہ پا دین باندے پاک کری دی اللہ سو پا دین پوخ کاغت بیاسا گران دی مجھے پوخ نہیں بس اغتا وارسا گران دی گا وَإِن كَانَتْ لَكَبِيرَةً او یقیناً دا قبلہ بدلے دل دا خودیر گران دی ذکر من اس دی قبلے تمخکو او کراتا ہوئے لیچی دی مشرق تمخکی دا بگرانی آپ دے منگا درتی بس وقتاً نا دے پلے ممختے چی دی عدد پریدو دی پلے اس مخکو دا خبران کار دے وَإِن كَانَتْ لَكَبِيرَةً او یقیناً دا قبلہ بدلے دل دا خامخا دیر گران دی یقیناً دا گرزی دل کعبی تا اے دا تاویل دا خودیر گران دے اللہ مگر اند گران عَلَى الَّذِينَ فَآچَا حَدَ اللَّهُ چے اللہ بدین باندے پاک کری دی سوک چے اللہ بدین باندے کلک کاو اللہ بدین مضبوط کاو دا خود اخو اللہ دا خبری اسانی وَمَا كَانَ اللَّهُ لِيُضِيعَ إِيمَانَكُمْ إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ وَمَا كَانَ اللَّهُ ند اللہ داولے پورا خلقو تپوسونا شروع چیرا دا مزونا چکم شپاڑا سی اول لسمیاشتیو شد دا اسی لارل دا اللہ وینا اخواسی ندی تھی وما کان اللہ ندے اللہ لیوزیغ ایمانکم چھ برباد کی استاسو مزونا چھ کرم و بیت المقدس طرف تکڑی اللہ استاسو مزونا نبیدا زائع کئینا استاسو مزونا چھ دا ایمان دوا جنا مکڑی دی اللہ دالا زائع کئینا ایمان راگلے رکھا او دی دا ایمان نمرات صلات تخا یا کمم ایمان مانا نبی عبدا سے ہو وما کان اللہ ندے اللہ لیوزیغا چھ برباد کی ایمانکم ستاسو آموزنا چھ دا ایمان دا وجن مکڑی دی اللہ اغدل اللہ بربادینا اللہ دل آموزنا ضائع کئینا مانا داغی اجر او ثواب با اللہ دل در کئی
इन अल्लाह यकीनन अल्लाह बिन्नासे बखल को लरऊफुन शफकत को उनके रहीम और रहम को उनके अल्लाह रहीम जात थे और शफकत के। इन अल्लाह यकीनन अल्लाह बिन्ना से बखल को बांधे लरऊफुन खामखा शफकत को उनके दे माना नुकसान थे ना और लड़े कई नुकसान खुचाला न और कई रहीम और मेहरबान जात थे और दाम इल्लत थे इल्लत असल की ईमान दे अगा अल्लाह बुरे माना अगे वजन अमाल न बर्बादी की ची माली कर। इन अल्लाह यकीनन अल्लाह बिन्ना से बखल को लरऊफुर रहीम खामखा शफकत को उनके और रहीम मेहरबान दे मेहरबान जात थे।